سلام دوستای عزیز، خوش آمدین د آشپزخانه دلتمور. خدا کنه خوب باشین و جور باشین، همیشه صحتمند سرحال باشین. دیگه ما امروز سمبوسه تیار کدوم، قد شموم شریک کدوم. اگر دوست داشتین سمبوسه تیار کدین، یا ساخت از ما یا ساخت خودون خو. دیگه ما امی رقم تیار نم، امروز خواستم قد شموم شریک کنم. سمبوسه را خمیر اول تیار نم. 3 پیاله گرفتم دمو اندازه. نمک دیگه قدر ضرورت، ما از یک قاشق کمتر گرفتم، ازی که کم تند نمک مخوری. روغنم 1/3 امزی پیله که ما سه پیله گرفتم، امزو خاطر 1/3ش گرفتم روغن، سه پیله آرد گرفتم. یک نیم ساعت میلوم که خوب آماده شنه، خود نرم کنه. بعد از تا دیگه آماده‌ش تیار نمیم میشه. مواد بین سمبوسه را تیار نم. کچالو را جوش کدوم، کچالو را یک ذره نمک قد سبزی مساله کم ذره بلش انداختم. بسم الله الرحمن الرحیم. اول روغن، روغنم از 1/3 پیاله چای خو کمتر گرفتم. منم زیره، گشنیز، زردچوبه نیم نیم قاشق، نیم قاشق هم گرم مساله، نیم قاشق هم مرچ سرخ. نیم قاشق هم سیر، سیر تیار کردم نیم قاشق. پیاز، یک دانه پیاز برابر. دیگه آتش قدر خشک شد. مدت 5 دقیقه که پیاز سفید را، پیاز کلچه پیاز را ازی پالو دادیم. بعد از او مټر را ما خود مرغ مټر را می‌ریزم. آتیش پخچش دادم که خاطر که پیاز قد مساله نسوزه، ولی کم آتیش زیادتر کنم. این کچالو. روغنی بینش را زیاد نمیندازی، از خاطر که روغن خود چند روغن سرخ میشه که زیاد پسه روغنش زیاد شنه. این مساله شی اندازه بندازی مزه‌دار میه دیگه، زیاد روغنش خوب نیست دیگه. ما ایر خواستم که تیار کنم، قد شما شریک کنم، از خاطر که ماه روزه آمد بخیر، رمضان آمد. باز می‌تونیم که ماه روزه همی افطاری، بعد افطاری رم که اول شی کوشش کنیم غذای یا سوپ یا می‌تونیم جوس تیار کنیم. در افطار اول از او چیزا بخوریم که از اینکه سرخ کده هم که است مضره، دویم دیگه که یک چیزی سرخ کده که در روغن سرخ میشه مخوری، از او بعد دیگه اشتها نداره که او غذا رو بخوری. دیگه کوشش کنیم یا سوپ، ما قبلا هم سوپ تیار کردم، اگر ویدیو رو سیل کنیم. بازم کوشش کنیم یک سوپی سبزیجات تیار کنم. بلده همی ماه رمضان که آدم اول کس یک ذره سوپ بخوره، بعد از یک چیزای سرخ کده بخوره، خدا چیز نه، هم از اشتها نمونه، هم کسته زیاد ضرر نه. یعنی دیگه بچه ها هم اگه خوش داره که بولانی بخوره، سمبوسه بخوره، از رمضان از او خاطر باید آدم تیار کنه دیگه، یا بولانی، سمبوسه، چیزایی که بچه ها خوش داره. بس کوشش کنی همراه یا سوپ یا جوز، یک چیزی جور کنی که پیشاپیش یک گلاس جوز بگیری، یا جوز کیله و جوز می‌تونین کدام جوزای سبزیجات اگه خوش دارین قچی گرد کنین، جور کنین، این بهتره. دیگه این الان پیاز سبز رو میندازم. دیگه دو قاشق آب لیمو گرفتم. این گشنیز، پیاز سبز و گشنیز را آخری میندازم، نمی‌خوایم که زیاد نرم شنه، این خوب برابر بمونه. باش که نمکش سیل کنم. همی خوب سعی مرچ نمک شی خوب برابره. یک ذره آب میندازم از خاطر که پیازم از یک کم مزه جدا کنه. این اندازه از نیم هم کمتر از این آب رو ما اضافه که اندازه یک سه قاشق غذاخوریش. مزه پیاز، گشنیز، همی مساله و چیزا یک جای شی. اینا خوب صحیح آماده شده دیگه. زیاد پیاز و چیزایش زیاد پخته ننی، همون قدر که مزه خوره کم قدر دیگه شی گرد شونه، دیگه زیاد جوش نمیدیم. آماده. نرما تا خمیر شه، نان شه تیار نم، میشه بخیر یخ. از بولانی که آسان‌تره، کارش آسانه. نه قدر ټپ کدو ده کار داره، زولی خو ټپ کنی. یک بودو نو سس پر کو، خوب نرم نرم، آسان آسان، پرتک من روغو. سر دیس که کمک ده زمی بلده آسان‌تر میشه، امزو خاطر ده پشت کاسه شروع. نی، تشکی. روغن شما برابر سرخ باشه که نه زیاد دیر بمونه که روغن کش کنه، نه زیاد زود زرد شنه که بیخی مغز کم که قد خود شی جوش می‌خوره، مزه‌ش تا گرد میشه، خوب برابر میشه. سمبوسه هم رقم رقم جور میشه. مقصد از آرد نازک هم می‌تونین سمبوسه جور کنین. سر بخیر باش. ما اگر خمیر شی جور کدوم، می‌تونین جور کنین، پیشاپیش در یخچال بیلین. وقتی اگر کار داشتین، دیگه کار داشتین، می‌تونین که از یخچال باین بور کنین، تیار کنین. دیگه ما ده تنستم دمی وقتا می‌گیرم بلده شم جور نم چیزا را. دوست داشتین. یکی استه ده کار موره، یک استه مصروف به چای ریزه، یک روز یک نفر دیگه استه ده خانه، یا پدرش یا خوارایش می‌تونه بچار نگاه کنه، مادرش تیار کنه، منی یخچال بیله، بلدیش آسان شنه. تیار نم، قد شموم شریک نم، اگر دوست داشتین تیار کنین. تیار شده. دیگه باش که ما میده کنم، منی خوب شی کبرک آمده. امی که نان شی خوب شماد، هم سمبوسه هم خوب شما مزه دار میه دیگه. باش ما یک کم قد چکنی بگیرم. از ای قدر کبرک وقتا که قد چکنی برابر شده، یا چکنی یا سس، هر کدامش دوست داشتین. خیلی خوب شده، مزه‌دار.